پاکستان مسلم لیگ نون ءِ رہنما مریم نواز ءَ گوشتگ کہ ملک ءِ خلاف عمران خان ءَ مزنیں سازشے کتگ۔ مریم نواز ءَ اسلام آباد ءَ میڈیا ءَ گفتگو کنان ءَ گوشتگ کہ ہما سازش عمران خان ءَ کتگ، آ صورت ءَ کس بھی نہ کت سکگ ءَ ایں۔ ہما انسان ءِ گورا 4 سال ءِ کارکردگی سرا 4 سیکنڈ ءِ ٹونک کنگ ءَ نہ ایں، گڑا آئی ءَ را مراسلہ اور سازش ءِ ضرورت ایں۔ مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان ءَ ملک ءِ معیشت ءَ را آئی سی یو لف ءَ پجائینتگ۔ عمران خان ملک واسطہ خطرناک نہ ایں تو دومی چی ایں؟ آئی ءَ گوشتگ کہ ڈالر برزا شتگ، ہمے کل عمران خان وجہ ءِ سر بیتگ۔ عمران خان ءَ 4 سال مئے ملک ءَ را 400 سال پدا برتگ۔ ہمگے نمونہ ءِ مردم میدان ءَ بیاں، ایوان لف کایاں تو ہمے حال بی ملک ءِ۔ ہما وقت ءَ آئی ءَ پولا کنگ اوں کہ آرت چیا ودتگ، آ گوشی کہ مئی خلاف سازش بیتگ، مئی پارٹی اور حکومت ءَ را گندگی ایں کہ عمران خان ءِ گناہ وتی سر چکا نہ زیرگی آں۔ آئی ءَ گوشتگ عمران خان یکے دزے اور آئی ءِ سابق وزرا بھی دزاں، ہرگیں شعبہ ءَ گندے ہما فرح خان ءِ پیسہ ءَ گوں پوری ملی۔ آئی ءَ وتی پارٹی ءِ مطابق ءَ گوشتگ کہ نون اور شین دوئیں یک ہنداں۔ آئی ءَ گوشتگ 2013 لافا نواز شریف ءَ پاکستان ملتگ، تہ ہما ٹائم ءَ 22 گھنٹہ لوڈ شیڈنگ ءَ، 2013 لافا معیشت ءِ تمام برائیں حال ءَ۔ آئی ءَ گوشتگ کہ مخلوق حکومت یک مزنیں فیصلہ نہ کت سکگ ءَ ایں۔ اے وقت ایں کہ نواز شریف ءَ را دو تہائی اکثریت ءَ دئے اور ملک ءِ تقدیر ءَ بدلے۔ آئی ءَ عمران خان سرا اگد تنقید کنان ءَ گوشتگ کہ اے سیاسی شہید بیگ ءِ کوشش ءَ کنگ ءَ ایں، 4 سال آئی ءِ کارکردگی صفر ایں۔ اگر ہمائی ءَ پولا کنوں دوا چیا مہنگا بیتگاں تو اے گوشی خطے آختہ۔ آئی ءَ پولا کنوں آرت چیا ودتگ، آ گوشی کہ مئی خلاف سازش بیتگ، تئی خلاف ءَ سازش نہ بیتگ، ترا گر ڈسگ ءِ واسطہ کا لفظ نیست ایں۔ مریم نواز ءَ گوشتگ کہ ملک ءِ حالات استاں، ہمائی ءِ ذمہ دار صرف یک مردمے، آ ایں عمران خان۔ آئی ءَ گوشتگ کہ عمران خان ءِ کرسی شتگ تو آ میر جعفر اور میر صادق بیت و شتگ۔ ہمائی سرا کوئی داغ نہ بی، ہما افواج پاکستان ءِ سربراہ بی۔ ہمائی سرا کوئی داغ نہ بی، ہما افواج پاکستان ءِ سربراہ بی۔ آئی ءَ گوشتگ کہ ہائی کورٹ لافا مئی پیشی بیگ ایں، 10 مہینہ بیتگاں لیکن نیب ءَ کوئی بھی ثبوت پیش نہ کتگ۔ مئی اپیل ءَ را یک سالے بیگ والا ایں۔ نیب ءِ گورا کوئی ثبوت نے، ثبوت بیتیں تو 10 ماہ باز آں۔ کدیں تو نیب ءَ را کرونا بیگ ایں اور کدیں وکیل بدل جی تو روگاں۔ آئی ءَ مطالبہ کتگ کہ نیب ءِ زیادتی خلاف نوٹس زیرے۔ اگر نیب گورا ثبوت نے تو بطور یک شہری منا تحفظ دئے، اگر مئی خلاف کوئی ثبوت ایسیں تو رندا منا سزا دئے۔